سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه چیندیوانی هاواسینین آموزشینه باشلاییرام. بو هاوادا کؤکوموز فا کؤکودور. تیونرده آلت سیملریمیزین کؤکو. اوست سیملر. اورتا سیملر. بو حالتده کؤکلنیر. ریتمیمیز 6-8-دیر. سی پرده‌لریمیز سی بمل ایشله‌نه‌جک بو هاوادا. اول بؤلومون چالغیسینی چالیم، کئچک آموزشه. بو چالغیسی ایدی. کئچک ایندی آموزشینه. میزان اول. چالغیسی بو حالتده‌دیر. آلتی مضرابی راست چپدیر. ایکیمینجی بارماقلا اول مضرابیمیز لادا راستی ووروروق، اوستدن یئنیشه. اوچومونجو بارماقلا سی بملدا چپ مضراب. ایکی ایله دوباره لادا راست مضراب. بیرینجی بارماقلا سولدا چپ مضراب. ایکیمینجی بارماقلا لادا راست مضراب. بیرینجی بارماقلا سولدا چپ مضراب. پس آلتی مضرابی راست چپ اولدو. آرام حالتده چالغیسی بو حالتده اولور. کی، بیر مقدار سریعلشیر، بو جور اولور. سریع حالتی ده بو جور اولدو. سولفژی اولور بو میزانیمیزین. لا، سی، لا، سول، لا، سول. بو حالتده اولدو. لا، سی، لا، سول، لا، سول. کئچک ایکیمینجی میزانا، چالغیسینی چالیم، سونرا آموزشینه باشلایاق. بو حالتده‌دیر چالغیسی. بو دا بئش مضرابدیر. اول مضراب اوست سیم دویا ووروروق. دو. اوچومونجو بارماقلا سولدا چپ مضراب. بیرینجی بارماقلا فادا راست مضراب. بیر ایله قالخیریق میده چپ مضراب. اوچومونجو بارماغی قویوروق فادا راست مضراب. آرام حرکتینی چالیم. دو، سول، فا، می، فا. بو آرام حرکتیدیر. سریع حالتی بو جور اولور. دو، سول، فا، می، فا. ایکی میزانی آرام صورتده چالساق، بورا کیمین بو حالتده اولدو. کی، سریع حالتی بو جور اولور. بو حالتده اولور. سولفژی اولور. لا، سی، لا، سول، لا، سول، دو، سول، فا، می، فا. بو ایکی میزان ایکی دفعه تکرار اولونور. ایندی ایکی دفعه تکراری ایله باهم من آرام ریتمینن چالیرام بورا کیمین. تکرار. سریع حالتی بو جور اولور ایکی دفعه. گئدک میزان بعدی‌یه، ایکیمینجی خطده‌دیر اول میزانیمیز. چالغیسی بو حالتده‌دیر.